وش اتکے گلیں چاروکاں۔ گلیں چاروکاں، ہر جاگہ ءَ وش بات ئے، خوش بات ئے، وشیانی جمبر شمئے سرا ساہیل باتاں، ہچ گم ءُ سکی مہ گندات ئے۔ مئے جہد، مئے کوشش ہر وہد ہمیش انت کہ ما شمئے دیما جوانیں ازمکار، جوانیں ہنرمند بیاران ءُ شمئے دیما پیش بکناں۔ مرچی ما اتکگیں خاران ءَ، ءُ خاران ءَ کہ وہدے مردم کیت ایں، اودا الم گشندہ استاں، شاعر استاں ءُ دگہ بازیں ازمکار استاں۔ مرچی مئے دیوان ءَ یک جوانیں سازندہ ئے، بزاں طبلہ نوازے کہ باز مشہور ایں۔ شما ہم بازیں کیسٹاں توکا، بازیں ویڈیواں توکا ءُ بازیں پروگرام ءَ اے واجہ نام اشکتا، استاد ٹیلگ خارانی، بزاں یک جوانیں ردمسٹے۔ مرچی مئے ہمراہداری کنگا ایں۔ استاد ٹیلگ، ترا وتی دیوان توکا وش اتک گوشیں۔ وش اتک۔ استاد، تو مارا وتی ازم ءِ بابت ءَ بگوش کہ اے ڈہلک ءِ شوق ترا چونیا بوتا ءُ کدی بوتا؟ اے واجہ، آ یک دورے ات، من اسکول ءَ وانت نا۔ من اسکول ءَ وانت، تقریباً شش جماعت ءَ ما ات، ما ڈیسکانی سر ءَ نشت ات آ ٹائم ءَ نا۔ اچھا۔ تو ہمے ڈیسک ءَ را من ءَ جت۔ اسکول ءَ اسکول ءِ دوران ءَ؟ جی ہو۔ ڈیسک ءَ را من ءَ جت، پدا بزم ادب ءَ بوتاں، اسکولانی فنکشن ءَ بوتاں، بس من انچو ڈولکی چیزے کاورتش من ءَ جتاں۔ پدا آستے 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 منی جند فٹبالرے بوتا۔ اچھا۔ پدا منی استاد آدم کئے بوتا؟ استاد افضل بوتا۔ تو ہیل کنگ ءِ واسطہ استاد افضل ءِ کرا شتگ ئے؟ استاد افضل منا صرف ڈولک ءَ را دستا دا۔ اچھا۔ پدا منا ہیل دا استاد شاہ دوست، استاد مرحوم استاد محمد بقا، گوں ایشاں من بوتا گوں جتا گوں، جی ہو۔ یعنی کہ آ کجام استاد بوتا گیشتر تئی سرا محنت کتا، مثال ہما کہ ڈولک ءِ ہما ابتدائی سبق باں کہ ترا آئی سوج داتگ؟ جی، منا استاد شاہ دوست۔ شاہ دوست بوتا؟ جی، جی۔ تو مارا بگوش کہ مرچی ترا یک شریں نامے است، مردم ترا ہر جاگہ زاناں۔ تو کجا کجا ملک ءَ شتگ ئے وتی، یعنی کہ اے ڈہلک ءِ بزاں ردم ءِ پن پیش کتا؟ پاکستان ءِ بارہ ءَ گوشئے یا ڈن ءِ؟ کجا ملک بھی، پاکستان ءِ یا کہ ڈنی کجا ملک ءَ شتگ ئے؟ پاکستان تو واجہ من اسلام آباد شتگاں، لاہور بھی شتگاں، و سندھ ءِ نیمگ ءَ شتگاں، و دوارہ دبئی ہم شتگاں، قطر ہم شتگاں، ایران ہم شتگاں۔ ترا چے محسوس بوگا کہ منی قوم، منی راج، منی اے ڈہلکا چے شر متاثر انت و شریں وڑیا گوش داری؟ بس واجہ، آ جا کہ بلوچ ہستاں، آ کہ بلوچی گوش داراں، آ مرا ہم گوش داراں، بس شری سرا۔ ہر جا کہ بلوچ ہستاں، انچیں پٹھان بوتگاں، ما گوں پٹھان ہم جتا کار کرتا۔ پٹھان ہست بوتگاں، ما کار کرتا گوں آواں، جی ہاں۔ جی، مرچی مئے دور ءَ ہم کہ ردمسٹ ہستاں، مئے اگاں ما مکران ءِ بیلٹ ءَ مثلاً استاد رفیق ءَ، جی، جی۔ اور عارف حضور ءَ مرچی۔ جی، جی۔ اے ردمسٹانی توکا کئے ءَ چہ تو متاثر ئے، تئی ہیال ءَ کئے وش جنگا انوں؟ استاد رفیق بھی وش جنگا ایں، آئی جندے وتی بلوچی یک ہنگے۔ و آدگہ اگہ نام کئے بوتہ کہ عارف حضور۔ عارف حضور۔ آ ماشاءاللہ وش جنگا ایں۔ و دوارگ منی جند زیادہ کراچی تا استاد مرحوم محمد غنی کہ استاد گوں ظہور خان کارے کرتہ، ما شمائی زیادہ متاثر۔ اچھا استاد، تو من بگوش کہ اسٹیڈیو توکا ردم جنگ و باقی عام جاگہ ردم جنگ توکا چی فرق است؟ فرق واجہ باز ایں۔ اسٹیڈیو توکا ہمے وڑیں کارے نہ سکیں کہ آ جاگہ تا ہما ٹھیکہ ترا نہ ایت، اگہ اینچکا غلطی بو پدا تا جنئیگی۔ آئی تا کار باز زیادہ ایں۔ ہورتیں کارے۔ آ مختلف چہ عام جاگہ کار چہ؟ ہاں، اچھا، محفل انچیں چیزے تا نندے جنے، یک دستا جنے، دو دستا جنے، تکا بے جنے، مسئلہ نے، پاد کئے، کسے ناچی کن جنت پرکی نے۔ محفل نے، انجوائے۔ باقی کیسٹ ءِ جنگ باز زور لوٹی۔ تو باز کیسٹ ءِ توکا ردم وتی جتا اسٹیڈیو؟ اسٹیڈیو ءَ تنکہ منی خاران گلوکار گشندہ بوتگاں۔ ہاں، گوں استادان ہم، استاد شاہ دوست، استاد سید انور، استاد درویش، گوں ایشاں من جتا۔ پدا کہ است دگہ کسان کسانیں گلوکار آتگاں، شما استادانی نسبت ءَ من گوں ایشان ہم ساتھ داتا۔ اشانی بھی کیسٹ ءِ توکا تو؟ اشانی ہرچی کا پدا مطلب چے بوتا، لیاقت عابد بوتا، گوں لیاقت عابد فرض کن آئی شہ ڈالبند شو کیسٹ کو، بل ادا منی دست ہوار بوتا، نبی بخش دلبر بوتا، سعید صابر بوتا، او ادگہ کئے فرید خارانی بوتا۔ اے باقی ہرچی کہ دگہ گلوکار ہستاں، ایشان پدا منا زرتا و من ایشانا ہمے دیم روانی کرتا۔ یعنی کہ ایشانی درس اچ کہ نوار اتکا انت، جی، ردم جی، تو جنگا ہے۔ جی ہو، جی ہو، من جتگ، جی ہو۔ استاد، تو مارا ٹھیکہانی بابت ءَ سرپدی بدے کہ بلوچی توکا ٹھیکہ چکساں؟ بلوچی ٹھیکہ، اصل بلوچی ٹھیکہ آغت یک رنگے نا۔ بلوچی جند؟ بلوچی جند۔ جی۔ چون یعنی کہ ایدگہ، ایدگہ ٹھیکہ ہستاں، مطلب شہ دادرا درکائیں، شہ کیروا درکائیں۔ نو لیوا شہ دادرا درکائیں۔ ہاں۔ صحیح؟ لیوا یکے سندھی جننتے۔ آ وتی ہم یک اندازے لیوائے۔ آ کہ مکران ءَ جاں، آ وتی یک اندازے لیوائے۔ اچھا، اے کیروا ٹھیکہ، اے بلوچی ٹھیکہ ہے کہ دری زبانی ٹھیکہ ہے؟ اے کیروا ٹھیکہ، اے کہ است انڈیائی ہے۔ اچھا، انڈیائی ہے۔ جی ہو۔ بلوچی توکا کیروا نہیں؟ بلوچی توکا کیروا نہیں۔ اے پدا ہما مطلب انڈیا شہ کیروا؟ کیروا بلوچی درک ہے۔ اچھا۔ اے ہر چی کا ٹھیکہ بیں شہ کیروا دادرا ششان درک ہے۔ اچھا استاد، دگہ تئی جند ءَ یک ترا جستے کنیں کہ ٹیلگ چونیا تئی نام ایر کنگ بوتا، یعنی کہ ہما پیداشا کہ تو پیدا بوتگئے، ہما مات و پتاں، ہما لوگئے مردماں تئی نام ٹیلگ کتا؟ اے واجہ ایشی جستا مکن۔ ایشی اگہ قصہ انت برو نا، شانی موری زیادہ۔ اچھا۔ بلائیں داستان ہے، ہاں؟ جی ہاں۔ اچھا، پدا بھی مارا مختصر مارا گلیں چاروکاں۔ منی اصل نام نی پس ماساں کرتا عبدالواحد ٹیلگ۔ عبدالواحد۔ اچھا، ٹیلگ شروعات پدا منا یک سنگتے بوتا۔ اچھا۔ براسے بوتا۔ ہاں۔ آ گوں من گون بوتا۔ ہمائی نام ٹیلگ بوتا، آئی پدا منا گوشتا ٹیلگ تو ئے۔ اچھا، چونا آئی نام ٹیلگ بوتا؟ آئی نام عظیم جان ٹیلگ بوتا۔ عظیم جان ٹیلگ۔ آئی کسانی نام ٹیلگ بوتا، عظیم جان مستری نام انت نا۔ تو پدا آواں منا گوشتا ٹیلگ تو ئے۔ دوارا کیسٹان سرا کہ ہر کسا لکھت، بس لکھت، پیشا لکھتش واحد ٹیلگ۔ اچھا، نو بس اشکے ٹیلگ ئے؟ نو صرف بس ٹیلگ خارانی۔ ٹیلگ خارانی۔ جی ہاں۔ گڑا اے نام چون ترا مردم توار کناں، ترا چے وشی محسوس بی؟ نو یک یک مردم منا، منی نام چر عبدالواحد نا، ہاں۔ عبدالوانا بندہ اللہ کا۔ ہاں۔ نو یک یک گوشی واحد۔ ہاں۔ یہ تو گناہ بنا، واحد عربیت یک روشن۔ جی ہاں۔ اور رب پاک نام ہے۔ جی ہاں۔ من ہمے خاطر من گوشتم نا ٹیلگ گوشت۔ نو ہر کس ترا گوشت ٹیلگ۔ ٹیلگ۔ تو اگر ٹیلگ ٹوئیں مردم موزز بھی آ سمجھی نا ہاں۔ کہ عبدالواحد اشی نام ہے، عبد پورے نام آ توار کنا۔ نو یک کہ شمن کسترے، اچھا۔ آ منا گوشی واحد گڑا ایش سرا گناہ بھی نا۔ یعنی کہ ڈہلوک فیلڈ توکا تو ٹیلگ کارنی مشہور تر ہے۔ جی ہر کس ترا زان۔ جی ہو۔ باقی مطلب گسے تمنا توار کنا، عبدالواحد نام سرا توار کنا۔ وقت وقت انچ کسین بے ٹیلگ توار کنا، ٹیلگ خارانی یا ٹیلگ جان۔ اچھا استاد، اے ڈہلوکا چی باوجود تو کار روزگار دندا چی کنگا ہے؟ بس منا دگہ دندا نہیں۔ بس منی شوق گمیشی پستا۔ تو ہمیشی ذریعہ وتی لوگا چلانگا ہے؟ ہمیشی ذریعہ۔ من شکر ہے، میں میٹرک بلکہ پاس کش ہمیں ڈولک کے ذریعہ۔ تو سور و آروس کتا؟ جی ہو۔ من سور تقریباً نوں، تقریباً من شش روچی بی، مروچی منی زاگا ششگ۔ اچھا۔ منا اللہ تعالی جنکی ہم داتا، اللہ رب پاک مہربانی۔ منا علی جان گت آوک مہمان آتگ۔ ہاں، ہم شمئے مہربانی، شما آتگ و تنے جا۔ بس من گو چلو برم گندنش، چونکہ دل وش بی۔ منتوار تئی۔ اچھا، مرچی مئے دور گشندہ استاں۔ جی۔ تو کیا گیشتر گوش دارے و آئی چی متاثر ہے؟ من زیادہ شہ استاد نصیر متاثر۔ استاد نصیر، ہاں؟ نصیر پسنی والا، عارف بلوچ، ہم من باز آئی من گوش داریں۔ استاد، تئی حیالا جی۔ انو مئے اے دور گشندہ توکا کجام گشندہ تئی دلا بلوچی ءَ را یک رنگی داں؟ شمئے خاران ءَ گئے یا شمئے کجام چاہے بی بی کہ مئے بلوچی، ایز اے بلوچ۔ بلوچی ءَ مئے اگہ خاران رنگ داں نا، یکے استاد عارف داں، ہاں۔ یکے استاد نور محمد نورل۔ و سبزل ءَ شما زانت، ءَ چہ بلوچی۔ چہ بلوچی ہمائی وتی ہمائی علاقہ وڑا جنت چی۔ ما بازیں مردمانی یعنی کہ دفعہ اشکتا باز تعصب کن کہ اے ساز و زیمل مثلا ڈہلک بی بی یا کہ گانا بجانا بی بی، اے لوڈی کاراں کہ شما اے کنگا، اسی بابت تو چی گوشے؟ چار واجہ، فن موسیقی انچیں کارے نا، اے ایش نہ لوٹی، شر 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 انچیں قوم است، سید بی، آدگہ مستریں قوم است، ہر وڑیں قومے بی بی، آ ہمے فن ءَ چی یک کسے را شوق بی بی۔ اے فن وت قوم، یک قومے انچو سمجھ۔ بنگی بی، عیسائی بی، انگریز بی، ہر چیز بی۔ اے انچیں فنے کہ ایشی تا قوم چے نہ لوٹی کہ تا ایشرا جنے تا سست معلوم بئے۔ ہاں۔ فنکار کہ است شہرئے بتی ایں، چاہے ہر وڑینے بی، چاہے بکالی بی، چاہے انگریزی بی، چاہے ہر مذہبا بی، ہاں۔ ہر مذہبا تعلق داری، لیکن فن فن ایں، آ روشن فنکار۔ ہاں، یعنی کہ فن آرا گوں ذات و ذریات کار نہ، نہیں۔ نہ، نہ۔ و فنکار دگہ ہم یک چیزے است۔ فنکار ما گوشی کہ بھئی من آئی پروگرام نہ ریں کہ آ اسٹیج سرا نشتہ۔ ہاں۔ آ گڑا فنکار نہ، تا برای پروگرام آپ کا۔ بالکل، ہاں۔ فنکاری یک برداشتے لوٹی، یک احترامے لوٹی، یک عزتے لوٹی۔ انچو کہ دومی مردم را عزت دا، آرا دوئیں کہ مردم عزت دا۔ پہ ما مردم آ وتی ہما فنکار کہ وتی استادانی قدرا بکن و فنئے قدرا بکن۔ یعنی کہ اے فن، اے میوزک، اے ساز زیمل انچیں چیزے کہ اے اگا، اے یک قدرتی یعنی کہ صلاحیت واجہ خدا جو کاری آئی کو ذات نچاری در شریں خاندانی مردم بباں، میر بباں، رئیس بباں، ہر چیز بباں، چاہے کجام، چاہے بلوچا چہ علاوہ، جی۔ چاہے دری زبان بباں، آ شریں شریں خاندانی مردماں، جی۔ مرچی اسٹیجا نشتگاں، گانا گوشاں، بالکل۔ او ڈھولک جناں، کیبورڈ پلے کناں، بالکل۔ کجام یعنی کہ زیمرے بہ بی، آ چیزا پلے کناں، آ چیزا ہچ عیب نہ کناں، تو تعصب نہ کناں۔ نوں تا اندازہ بجن، منی جندا را باز گوشتا کہ تا بھائی یہ ڈولا جنے، تا گڑا تی قوم کمین۔ اچھا۔ ٹھیک ہے، منی قوم کمیں۔ ما لاہور شتگوں، ہمے ہما ٹائما شہباز شریف آتا، ما اسٹیڈیم نام چین، ہما کہ کرکٹ کناں ٹوئیں اسٹیڈیم ہست، ہاں۔ ذہنا شتا۔ شہباز شریف جہل ہے، ما برزا ہیں۔ یہ فن احترام نہیں۔ یعنی کہ شہباز شریف جہلا نشتا اور شما ما برزا نشتا۔ ہاں۔ بلائیں وزیر اعلیٰ ہے۔ بزاں شمارا ہمیں فنا و اے ڈھولکا اود برتا ندارتا۔ جی ہاں۔ ہمیں فن بوتا نا۔ بالکل، ہاں۔ فنکار من ترا سرا گو کہ شارع بتی ہاں۔ استاد تئی لک منت وار کہ تو وتی قیمتی وہد ءَ چہ وہد کشت و مئے دیوان ءَ اتکے۔ جی، جی۔ و مئے گلیں چاروک ءَ را و مارا تو وتی ازم ءِ بابت ءَ سرپدی دات۔ جی، جی، جی۔ نوں مئے پروگرام وتی گڈی منزل ءَ روگ ءَ، ہلاسی ءِ نیمگ ءَ روگ ءَ۔ جی، جی۔ تو مئے گلیں چاروکاں چے پیغام دیگ لوٹ ئے؟ من واجہ خاص کر وتی بلوچ راج ءَ ہمے پیغام ءَ دیں کہ وتی بلوچی لبز ءَ، وتی بلوچی زبان ءَ، وتی بلوچی پوشاک ءَ شہ دل ءَ مہ برت۔ مزنیں چیز ہمیش انت نا۔ بلوچ درست بی، شہ وتی زبان ءَ درست بی، شہ وتی پوشاک ءَ، لباس ءَ درست بی، ہمے چیز ءَ مہ براں شہ دل ءَ۔ منتوار۔ اش ات مرچی مئے دیوان ءِ براہداریں مہمان ٹیلک کارانی کہ یک باز مشہوریں ڈولک نوازے، شما ہم اشکتگ و دیستہ۔ دیمترا انشاءاللہ دگہ مہمانی ءَ گونا شمئے دیما کائیں۔ من رحمت غلام، مئے کیمرہ مین نور حسین کمال ءِ ہمراہی ءَ اجازت بدیئے۔ اللہ ءِ۔